Bonjour mes chers élèves, alors aujourd'hui on va répondre aux deuxièmes épreuves de l'examen régional de la langue française de la région de Marrakech-Safi qui concerne les branches scientifiques et techniques. Aimant entre en crayon, père aimant, on sait que c'est le fils de crayon. هو ولد الملك كريون إذا دخل عنده هو يغوت بير كور الوي كريون كور الوي لومبراس إذا الملك حتى هو جرى عنده وهو يعنقو اوبلي لا ايمون اوبلي لا مون بوتي قال لي نساها ايمون نساها صغيري ايمون تو اي فو بير لاش موا واش ندحمق با لاش موا يعني طلق مني كريون لو تيان بلو فور إذا il le serre plus fort crayon le malik zir zir ولدو مزيان j'ai tout essayé pour la sauver اذن انا درت حاولت باش نعتقها ايمون j'ai tout essayé je te le jure راني حاولت قدر المستطاع انا كنحلف لك elle ne t'aime pas ما كتحملكش elle aurait pu vivre كان بالامكان ديالها تعيش الا préféré sa folie et la mort هي اللي اختارت الحماق ديالها والموت ايمون كري طونطون دو ساراشي ا سون اتران سا فو دير ايسي تنون دو سو ليبري دي برا دو سون بير كريون تيحاول تيغوت وتيحاول انه يسلت من اليدين ديال باه مي بير تو فوا بيان كي لومين ولكن بارك شتي بانهم داوها بير نو ليس با سي زوم لوميني ما تخليش هذوك هاد الرجال هادو يديوها كريون مالك اي لا بارلي مانتونون قال لي دابا قلت كل شيء يعني قرات بكل شيء تو تيب سي سكي لا في يعني كل شيء السكان ديال تيب هي لا فيل فين عايشين المدينه فين عايشين سي سكي لا في عارفين سيقين الخبر شنو دارت جو سوي اوبليجي دو لا فير مورير بالزمني انني نقتلها ايمون ساغاش لو سي برا إذا سلت من يديه لاش موا طلق مني ان سيلونس إل سون لان فاس دو لوتر إي إل سو روكارد بعد صمت كل واحد فيهم قبلت الآخر و إل سو روكارد يعني بقاو تيشوفو كل واحد تيشوف في الآخر لو كور سابخوش لو كور قرب إسكو نو بو با إيماجيني كيلكو شوز دير كيلي فول لونفيرمي واش ميمكنناش نتخيلو شي حل آخر نديرو شي حاجة نقول للناس مثلا بالله راه حمقه لونفيرمي ولا نحبسوها ونديروها في السجن كريون ايل ديرون كو سني با فري قال لهم الملك لا راه غادي يقولوا ماشي صحيح كو جو لا سوف باسكيل الي اتر لا فام دو مون فيس بان انا تنعتقها حيت غادي تولي مرت ولدي حيت ليمون هو الخطيب ديال انتيغون جو نو بو با قال لهم ميمكنليش لو كور Est-ce qu'on ne peut pas gagner du temps, la faire fuir demain? واش ممكنناش نربحو شوية الوقت مثلا نخليوها تسلت غدا يعني نخليوها تهرب كريون La foule sait déjà قال لي راه الشعب كامل كلشي عارفين شنو واقع Il hurle autour du palais Je ne peux pas جموع ديال الناس راه تيغوتو في جنبات القصر Je ne peux pas قال لهم ما يمكنليش Aimant Père La foule n'est rien, tu es le maître. قال لي ابا الجموع كاملين ديال الناس ما تيهمونيش ما كيسوا والو حيت انت لو ماتر انت هو الشيف كريون جو سوي لو ماتر افون لا لوا بلو ابري قال لي انا لو ماتر سيد بالقانون ماشي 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 من غير القانون ايمون بير جو سوي طون فيس tu ne peux pas me le laisser prendre Je ne peux pas me la laisser prendre, يعني ما نسمحش يديوها. كريون الملك سي ايمون سي مون بوتي دو كوراج دو كوراج يعني تشجع شويه. انتيغون ne peut plus vivre. انتيغون ما يمكنش ليها مازال تعيش. انتيغون nous a déjà quitté tous. انتيغون راه خلاتنا كاملين. ايمون crois-tu que je pourrais vivre moi sans elle? واش كيصحاب لك انني غنعيش انايا بلا بها؟ Crois-tu que je l'accepterai, votre vie? Et tous les jours, depuis le matin jusqu'au soir, et votre agitation, votre bavardage,
هاد الفوضى ديالك، هاد الصداع ديالك، فوتخ فيد، هاد الفراغ سون زيل من غيرها كريون. Il faudra bien que tu acceptes Emo. خاصك تقبل هذا الوضع Emo. Chacun de nous a un jour plus ou moins triste. كل واحد فينا كيعيش في حياته واحد النهار اللي هو حزين. Plus ou moins lointain. واحد النهار بعيد. Ou il doit enfin accepter d'être un homme. واحد النهار فاش خصو يتقبل أنه يكون رجل. Pour toi, c'est aujourd'hui. بالنسبة ليك أنت هذا النهار هو اليوم. Et te voilà devant moi avec ces larmes au bord de tes yeux. Et ton cœur qui te fait mal. Mon petit garçon, pour la dernière fois. Quand tu te seras détourné, quand tu te seras parti, quand tu ne seras plus là. Quand tu auras franchi ce seuil tout à l'heure, ce sera fini. ملي تجاوز هاد العتبة ça sera fini. يعني غادي تسالي هاد الفيلم. Emo recule un peu et dit doucement. Emo ترجع شوية وهو يقول c'est déjà fini. اللي أنا بالنسبة ليا أنا c'est déjà fini. Alors c'est Antigone, ce texte là ou bien cette scène là est tirée de Antigone. L'étude de texte sur des points. Étude de texte sur des points, recopier et compléter le tableau suivant. Prénom et nom de l'auteur, c'est Jean Anoui. Genre littéraire de l'œuvre, il s'agit d'une tragédie moderne ou bien pièce du théâtre tragique. Siècle de publication, le 20e, 20e ou 20e siècle. Il peut écrire un seul texte. Il m'a dit les chiffres romains. اليونانيه ولا 20e او بيان 20e هكا اون ايكريتور فيل او سو سون ديرولي لي زيفينمون في نوقعه لي زيفينمون في تيب لوكيل دو سي زيفينمون ا يو ليو افون سو تيكست شنو هو الحدث اللي وقع قبل هاد لو تيكست لو تيكست اللي قرينا شكون في هاد الثلاثه اللي وقع قبل منه انتيغون ديكت او غارد اون ليتر ديستيني ا ايمون انتيغون كتب ليه واحد الرساله خاصه اللي غتوجهها لإيمون. إيمون سو سويسيد دونز اون كافيرن بخي دونتيغون. إيمون انتحر في واحد الكافيرن يعني واحد الكهف ولا واحد الحفرة بخي دونتيغون حدا أنتيغون. لو برولوغ انونس لا فان تراجيك دونتيغون. لو برولوغ اعلن على الموت ديال أنتيغون. إذن الحدث اللي وقع هو لو برولوغ انونس لا فان تراجيك دونتيغون. Gone. Mettez vrai ou faux devant chacune des affirmations suivantes. Rendez-vous vrai ou faux devant les affirmations. Crayon refuse que les hommes emmènent Antigone. Crayon, le Malik, refuse anna rjal idéo Antigone. Alors c'est faux. Je connais refuse idéo les hommes Antigone. C'est Emon. Personne n'est au courant de l'acte commis par Antigone. Tawahd ma saqul khbar le. الفعل اللي دارت أنتيغون سيفو لأن قلنا بأن كل شيء صرحت ولفول جمعات على القصر سلون كريون لا لوا سابليك أ تو لو موند على حساب كريون القانون خصو يتطبق على الجميع سي فغي إيمون رفيز دوبليي أنتيغون إيمون رفض أنه ينسى أنتيغون سي فغي À qui renvoient les deux pronoms personnels soulignés dans le texte L'original, le texte que l'on a vu, les pronoms personnels sont alors les deux pronoms personnels renvoient à Antigone. Crayon est incapable de sauver Antigone. Crayon, Malik, Makdrsh, Nahu, Atak, Antigone. Relevez dans le texte une phrase qui le montre. Je vais vous dire que je vais vous dire que je vais vous dire que Je ne peux pas, maintenant je ne peux pas, maintenant je suis obligé de, le faire, de la faire mourir. Et d'un autre chose, on va retenir une seule. Accepter toute autre phrase allant dans le même sens. Par ces propositions faites à Crayon, le cœur cherche-t-il à
هاد المقترحات اللي دار لوكور على علاش تيقلب لوكور كونداني انتيغون امور باش يحكموا بالاعدام على انتيغون او بيان سوفي انتيغون دو لا مور ولا ينقذ انتيغون من الموت ولا شاسي انتيغون دو لا فيل ولا انهم يغبر انتيغون من المدينه يعني يخرجوها من المدينه alors sauver Antigone de la mort. 7. Dégager du texte une didascalie qui exprime le sentiment d'affection de Crillon à l'égard de son fils aimant. On خرجوا من هذيك واحد لا ديداسكالي اللي كتعبر على العطف ديال كريون تجاه ولدو aimant. Cour à lui l'embrasse. إذا شفنا بأنه cour à lui يعني في الأول ديال التكست كريون جرى جهة ولدو وعنقو او بيان لو تيان بلو فور وشدو بقوة اكسبتي لون او لوتر دو سي دو ديداسكالي غير واحدة منهم ماشي ضروري يكتبوهم بجوج كرواتو كو جو بوغي فيفر موا سون زيل واش يصحاب لك غنعيش ولا بها كرواتو كو جو لاكسبتري فوتر في يصحاب لك واش غادي نتقبل هاد الحياة ديالك Quelle figure de style est exprimée par les éléments soulignés dans cet énoncé? Crois-tu, crois-tu? Est-ce qu'il y a une comparaison, une gradation ou bien une anaphore? Vous copiez la bonne réponse sur votre copie. Alors, il s'agit d'une anaphore. Crillon dit à son fils au début du texte qu'Antigone ne l'aime pas. Crillon قال لولدو بان في الاول ديال النص بان انتيغون ما تتحملش ايمون بارطاجي فو سيت اوبينيون دو كريون جو متفق مع هذا الشيء اللي قال كريون واستدل على ذلك بجمله او جملتين alors non je ne suis pas d'accord avec cette opinion de كريون لا انا ما متفقش مع هذا وجهه النظر ديال كريون parce que كريون essaie juste de convaincre ايمون à détester antigone et l'oublier علاش لان كريون غير تيحاول انه يقنع ولدو باش ما يحملش مازال انتيغون وباش ينساها 10 اي فوتر اجيتاسيون فوتر بافارداج فوتر فيد دي ايمون ا سون بير قال لي هاد الفوضى ديالك وهاد البافارداج يعني الهضره الكثيره فوتر فيد وهاد الفراغ فين عايشين قالها ايمون لباه Que pensez-vous de cette manière avec laquelle Aimon s'adresse à son père? Je vais vous faire une manière pour qu'il parle Aimon à Ba. Présentez votre opinion en une phrase ou deux. Je vais vous parler de votre idée dans une jumelle ou une jumelle. Je suis tout à fait contre cette manière avec laquelle Aimon s'adresse à son père. Je suis contre cette idée, d'Aimon, la manière dont il parle Aimon à Ba. Parce qu'on doit respecter nos parents. علاش لأن خصنا نحترم والدينا et parler poliment avec eux. On a droit à eux بأدب. Production écrite sur des points sujets. On entend dire assez souvent que le jeune d'aujourd'hui n'est pas prêt à faire beaucoup de sacrifices pour sauver la personne qu'il aime. كنقولوا اليوم بأن الشباب ديال اليوم ما تيقدمش تضحيات باش ينقذ داك الشخص اللي عزيز عليه بير مير فيونسي سواء كان باه مو ولا الخطيب ولا الخطيبه ديالو اي تفو داكور افيك سيت اوبينيون واش متفق مع هاد وجهه النظر دون زان تيكست دون كانزين دو ليني في واحد النص ديال 15 من 15 سطر فوز اكسبريمري فوتر بوين دو فيو تعبر على الراي ديالك اليد دارغومون بيرتينون اي ديكزامبل بريسي او هاد لي زيليمون اللي كنلقاو دائما تيتخادو بالعين الاعتبار فاش في التصحيح ديال لا برودكسيون اكريت يمكن لكم ترجعوا للفيديوهات السابقه باش تطلعوا على الشرح ديالهم لي فالور اي لي بريوريتي دي جون دوجوردي سومبل ديفيرونت دو سيل دي جينيراسيون بريسيدونت القيم والاولويات ديال الشباب اليوم كيبان بانها مختلفه عن نظيرتها بالأجيال السابقة notamment en ce qui concerne la disposition à faire des sacrifices pour sauver un être cher خاصة ما يتعلق بالاستعداد أنهم يقدموا تضحيات ينقذوا واحد الشخص اللي عزيز
Cependant, il serait simpliste de généraliser et de conclure que les jeunes manquent totalement de cette capacité à sacrifier. ومع ذلك غادي يكون من البساطة أننا نعممه ونستنتجه بأن لي جون خاصهم هاد القدرة ديال التضحية. D'une part, la perception du sacrifice peut être différente selon les contextes culturels. من جهة المفهوم ديال التضحية يمكن يكون مختلف على حسب السياق الثقافي الاجتماعي السوسيو et individuel ou le fardi. Les jeunes d'aujourd'hui peuvent exprimer leur engagement de manière différente pour aider leurs proches. شباب اليوم يمكن اليوم يعبروا على الالتزام ديالهم باش بطريقة مختلفة باش يعاونوا الأقرباء ديالهم الأقارب ديالهم. Sauver un être cher peut impliquer des actions différentes. باش تنقذ شي شخص عزيز عليك يمكن بواسطة أفعال مختلفة de celles des générations précédentes مختلفة على سابقتها الأجيال السابقة telles que soutenir financièrement une famille يمكن نعاونو ماديا واحد العائلة واحد الأسرة و soutenir moralement dans des périodes de crise émotionnelle ولا ندعموهم ونعاونوهم نفسيا في فترات اللي هما فترات المشاكل العاطفية. D'autre part, des exemples contemporains abondent pour contredire cette idée. من جهة أخرى أمثلة اللي هي حالية ولا آنية كثيرة جدا pour contredire اللي كتعكس هاد الفكرة selon laquelle les jeunes sont passifs face au sacrifice اللي كتبين بأن الشباب سلبي ولا ما عندوش الرغبة غير مستعد باش يقدم تضحيات. Des actes héroïques de jeunes sauvant des vies lors des catastrophes naturelles. إذن أفعال اللي هي بطولية ديال الشباب اليوم فاش كينقذوا حياة أشخاص أثناء الكوارث الطبيعية. Ou des actes de solidarité envers des parents malades. ولا ديال التضامن مع الوالدين المرض. Ou vieillissant. ولا الشيبانيين témoigne d'un engagement réel envers ceux qu'ils aiment. إذن تيشهد على واحد الالتزام اللي هو حقيقي تجاه الأشخاص اللي عزاز عليهم. En conclusion, وكخاتمة, la question de savoir si les jeunes d'aujourd'hui sont prêts. مسألة معرفة هل الشباب اليوم sont prêts à faire des sacrifices مستعدين أنهم يقدموا تضحيات pour sauver un être cher باش ينقذوا واحد الشخص اللي عزيز et complexe et ne peut être réduite à des généralisations. هي مركبة ومعقدة et ne peut être réduite وما يمكنناش نلخصوها ولا نختصروها في عموميات. L'amour et la dévotion envers les proches. إذن الحب والتعلق بالأقارب reste des éléments fondamentaux تبقى من العناصر الأساسية de l'expérience humaine لحياة البشرية. Et de nombreux jeunes démontrent cette capacité. والعديد من الشباب تبينوا لنا هذه القدرة à travers leurs actions et leurs choix de vie. من خلال أفعالهم واختياراتهم في الحياة. وهنا تنكون سلينا هذا ليكزومبل هذا وإلى موضوع آخر إن شاء الله. السلام عليكم.